السلام عليكم. هو مزيان. اول حاجه حكيم بيان سور اتصلت بيه بحال اللي قلت سي سوربرونون لي بوليميك اللي يقدروا يتيحوا في لا ليست. ملي ما كانش لاعب كنتو كتقولوا علاش ما لاعبش كيجي، وملي راجع من بليسيور وما لاعبش علاش ما جابوش. دونك بوتيت كو سي فري خصني نشرح هادشي باسكو من بعد ما بقيتوش كتفهموا واش كندير. يمكن بالحق لا سيتوياسيون ديال حكيم لعب 20 مينوت النهار اللي درت لا ليست مور لو ديرني راسمبلمون دو سبتمبر يمكن، دونك على 2 موا سون كومبيتيسيون. دونك بحال اللي قلت حكيم خصو يرجع في الفورما ديالو، خصو يرتاح مع الفرقه ديالو يخدم هاد السيمانه باش يرجع في المستوى ديالو. وحكيم بحال اللي قلت له بارتي مومون وي ريفيان سون ميور نيفو هو ديالنا. دونك يا اوكين بوليميك اوكان بروبليم، اما بالنسبه لي اما بالنسبه لي بحال اللي قلت لو شانجمون اللي تقدر طرا اي لا كيسيون اللي غتقولوا علاش قبل ما كانش كيلعب وكان كيجيبوه ودابا ملي يلعب غير 20 دقائق. ليكيب اوسي تبدلت اليوم بحال اللي قلت، لا كونكورونس اللي كانت قبل ماشي ديال اليوم. لي جوار اللي كانوا في ديك الوقت ولي جوار اللي عندي دابا ديسبوزيسيون ماشي ديال اليوم. دونك plus la concurrence est élevée, plus j'ai le choix de me permettre ou d'appeler ou de ne pas appeler un joueur qui joue ou qui ne joue pas. Donc ça ne veut pas dire que ça va dépendre de la position de la concurrence qui est. Bien sûr, Radda ou la Soultini ou la Naïfa Gerd ما لعبش 5 ماتشات متابعين واش غتعيط له vu les problèmes qu'on a en défense centrale. Bien sûr que Naïf غنعيط له من بعد ولا عندي 3 سنترو ولا 4 سنترو واحد كيلعب في بايرن واحد كيلعب في دورتموند سنترال. Bien sûr que Naïf ce sera plus difficile ou la malhab. C'est aussi logique que ça. Après bien sûr qu'il y aura toujours des polémiques qu'on voudra rechercher. Aujourd'hui tout est clair, d'ailleurs il n'y a aucun souci, vous avez bien vu. Mais aujourd'hui dans les couloirs comme offensivement comme au milieu de terrain, aujourd'hui on a beaucoup de choix. Et vous avez vu malgré les blessures, on a eu la blessure de Akhoumash, اللي بغيت نسرد un message واخا هضرت معاه de soutien بحال ديال عدلي. Beaucoup de blessures en ce moment, voilà, beaucoup de courage باش يرجع حتى هو. Ça a donné l'opportunité aussi à Zakaria Bouklel اللي حتى هو مسكين كان خلى البلاصه ديالو avec une blessure au genou. Il a mis un peu de temps mais il est revenu en forme pour revenir dans le groupe. Voilà, c'est ça la sélection. Mais il n'y a aucun souci ni personnel ni technique avec aucun joueur en équipe nationale aujourd'hui. لا ما تدخلناش في لا بريسيون. دو فاسون لا بريسيون كاينه في اي ماتش ديال المنتخب، تكون لا كان ولا ما تكونش لا كان. اي ماتش اللي كنلعبو كاينه لو دوفوار دو ريزولتا، لو دوفوار دو نكونوا في مستوى ديالنا. كل حاجه بوقته. دونك فوالا لو جروب يفي بيان كنخدموا وحنا الاولين ديال الجروب ديالنا. كنا باغيين نتاهلوا au bout de 4 matchs. هادشي اللي درنا واخا كنا مأهلين par l'organisation, mais on voulait montrer que ولا كانت لا كوب دافريك ما تلعبش في المغرب حنا ديال لي غران بيي اللي كانوا يخضروا. دونك فوالا الدراري داروا الخدمه. On a 2 matchs encore فين نقدروا نوجدوا encore des petits détails. Et chaque match غيقربنا من l'objectif ديالنا باش نكبروا. Il y aura des doutes, il y aura des certitudes. L'essentiel بحال اللي كنقول هي نكونوا موجودين la CAN 2025 في الدار في التوقيت. Comme j'ai dit souvent كنقولها avant l'heure c'est pas l'heure, après l'heure c'est plus l'heure. Sinon pour les U23 سهله. عندنا إنشان اللي غتلعب في تنزانيا. Donc pour le moment طارق il se concentre sur الدراري ديال البطوله اللي يقدروا يلعبوا هاد لا كومبيتيسيون. دونك ما نقدروش نجيبوا شي واحد من برا في هاد لا سيتوياسيون باش ما يقدرش يلعب لو شان. Donc on essaye d'être le plus logique possible. Non وزاني كان معنا، هو معنا زعما شكون يعيط له. Non mais sur ce cas انا j'ai toujours été clair. اللي باغي يمشي مع بلاد اخر يمشي مع بلاد اخر، انا ماشي شغلي. دابا نتوما ما فهمش هاد الفرقه كبرت اليوم، كبرت بزاف. خصنا حتى حنا نحطوا القيمه ديال الفرقه. ما غاديش نبقى نبكيو على واحد ولا كان معنا ولا ما كانش معنا. عندنا سوبر افكتيف، الفرقه كبرت يمكن ما كتعيقوش بهذا الشيء. انا كنفرح ملي كنشوف maintenant des pays européens اللي كيشوفوا الدراري ديالنا اللي ما كنعيطولهمش. قبل كان حنا اللي كنديروها، دابا ça veut dire qu'on est devenu la nation اللي كون باغي نكونوا. On est dans le top 13 mondial depuis 2 ans.
quand tu es dans le top 13 mondial, forcément il y a des joueurs qui peut-être ont la double nationalité et qui vont être dragués par d'autres pays. Mais le message il est clair. يبغي يلعب مع المغرب خصو يصبر نكون هنا ولا مدرب اخر يصبر مي لوبجيكتيف ولا كتبغي بلادك ولا كتبغي المنتخب والحلم ديالك هي الدافع على هاد الفرقه غتصبر سهله مي لو شونتاج سا مارشرا جامي بعدا معايا تقول لي عندي هاد الفرقه عيطت لي مرحبا سير ولدي الله يسهل عليك ولا دير كارير ديالك معاهم الله يسهل عليك المغرب ما كيستنى على اللاعب كيستنى على المدرب ديما بحال اللي كنقول il y a beaucoup de joueurs qu'on n'a pas eu. On a gagné d'autres joueurs, mais le Maroc, la demi-finale de la Coupe du Monde, le Maghreb, donc il n'y aura pas de chantage et le choix il est ouvert et je l'accepte. Mais il y a la concurrence et la concurrence. بحال اللي كنقول لهم اللي كنسافر كنجلس مع الدراري ملي مع لو شوا اللي با في كنقول واش ديشون عيط لك غدا واش غتقول له خصني نصبر ولا عندي المغرب ولا شي دو لا فوانتي كيقولها لك اش غدير كان مع غير مع لي بيي افريكان اللي كاين هذا لو شونتاج مي ان توكا افيك لو ماروك سا باس با اي بور مون صراحه مو يا اوكان جوار اللي قال لي بيرسونيلمون كوتش ولا ما عيطتيليش غنمشي نلعب مع بلجيكا ولا مع هولندا ولا مع اسبانيا جي كو دي ايكو بوزيتيف. Mais le message, en tout cas, c'est bien la question elle est bien d'être posée pour être clair. On est une équipe qui a un gros effectif avec des grands joueurs à chaque poste. Et dans chaque pays, les grands pays, ils ont doublé, triplé les postes. C'est ma كاين شي واحد اللي كيقول فرنسا ولا اسبانيا ولا ما عيطوليش قبل كانت غنمشي مع المغرب ولا غنمشي مع فلان. Donc ça a changé aujourd'hui et je suis fier de voir que des pays européens d'abord كيشوفوا اللعابه ديالنا. Et c'est tout. Pour Omar Hilali c'est la même chose que j'ai dit tout le temps. Il joue à un poste où on a peut-être deux des meilleurs latéraux au monde, qui sont Achraf Hakimi et Nosser Mazraoui, qui continuent à travailler comme il le fait. Ikhber, ou l'ouaq diallo, on a mais c'est compliqué pour moi à ce poste-là aujourd'hui, avec le meilleur joueur à son poste ومع نوصير واحد اللي كيلعب في مانشستر واحد اللي كيلعب في باريس سان جيرمان نعيط واحد في هذا البوست. Je pense que c'est logique.